السلام علیکم، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں سجاد، تساں ساݙی ویڈیو ݙیہدے پئے وے کلو ویلا منڈے توں۔ بسم اللہ پڑھ تے اڄ پیارا جیہا ولاگ کرنے شروع۔ ٹائم تقریباً 11:30 تھی ڳئے، گرمی اڄ ٻہوں زیادہ، کل دی بڑی گرمی ہے، اڄ وی ٻہوں گرمی ہے۔ ملک فرید کلو صاحب دی ملاقات کروینے، نال افضل سردار کلو صاحب، انہاں نال تہاݙی ملاقات کروینے۔ باقی زیادہ وݙی ایݙی چوڑی ویڈیو ہے کونا، گرمی زیادہ ہے، تہاݙی انہاں نال ونڄ کے انٹرویو گھندے کہ او گرمی دے بارے کیا آکھسن۔ باقی خیال کیتا کرو، نکے نکے ٻالاں دا خیال کیتا کرو، ٻہوں زیادہ گرمی ہے، دھپ تے نہ ونڄݨ ݙتا کرو۔ باقی محبتاں، اللہ پاک تہانوں خوش رکھے۔ ہاں بھائی ملک فرید صاحب، کیا حال ہے جی؟ بسم اللہ بھائی جان، الحمدللہ، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے۔ تساں سݨاؤ، ٹھیک ہو؟ شکر ہے الحمدللہ۔ سݨواؤ، گرمی کیویں ہے اڄ؟ گرمی دٻی کھڑی ہے۔ اچھا، کم شم ٹھیک ویندا پیا؟ اللہ پاک دا لکھ احسان ہے، الحمدللہ، شکر ہے اللہ دا۔ تساں سݨاؤ؟ بس گزارا ہے الحمدللہ بھائی۔ اڄ کل ہی ٻہوں زیادہ گرمی ہے، اڄ ہی ٻہوں گرمی ہے، تے میں کہ کوئی دوستاں نوں گرمی دے حوالے نال ویڈیو کوئی ݙے گھنوں۔ کیوں خیال کیتا کرے، نکے نکے ٻچے یار دھپ تے ونڄ بھڄدے نوں۔ اڄ کل حالات ہے کونا، کݨک دا کیڑھا حالات تے تہاݙے سامݨے ہر کہیں دے نال۔ ہاں بالکل، ݙیہدے پئے کݨک دے بالکل، یعنی کہ ہر بندہ پریشان ہے۔ غریب تاں چلو خوش ہے، اللہ پاک انہاں دی قسمت کرے، تے ڄٹ جیڑھے نا شودے او تھلاں دے وچ رل رل کے، کھاد ٻہوں مہانگی آئی، کݨک جس ٹائم انہاں بجائی کیتی آئی تاں افراتفری آئی، تاں ہݨ یعنی کہ او رل ڳئے۔ بالکل۔ ریٹ ہے کونا بالکل۔ باقی ساݙے نال ساݙے دوست مہر افضل صاحب موجود ہن۔ انہاں کول سدئی، گھنو۔ سدئی صاحب، سدئی صاحب۔ کݨک وچ گھاٹا ہے، 10,000 تے گھن کے انہاں بیجی ہے تے اڄ 5000 ہے، ویچی پئی ہے، اللہ مالک ہے۔ بھائی، اے ݙیکھ گھنو، اس دیہات دا ماحول تہاکوں ݙکھاؤں۔ اے ہݨ ڄٹ شودے کݙے ونڄن، کیڑھا 14,000 توں کھاد گھدی ہے تے ہݨ او آئی کھڑی ہے، تقریباً کݨک the rate ہے 7000۔ جی، جی۔ 6500، 6600، 7000 ہے۔ میں نے ݙسیندے پئے جو کݨک تلے آسی۔ اچھا۔ باقی ساݙی ویڈیو اگر چنڳی لڳے تاں سبسکرائب چینل کوں ضرور کیتا کرو۔ تہاݙیاں محبتاں ٹک ٹاک تے آندے ہو، جیویں محبتاں ونڈیندے ہوئے چینل تے آیا کرو۔ بہت شکریہ، اللہ تہاکوں سلامت رکھے، آباد رہو۔ حال افضل صاحب؟ ٹھیک، توں سݨا۔ طبیعت صحت؟ اڄ تاں موبائل تے سوہݨا ٻہوں لڳدا پیا، کریم تاں نہیں ملدا پیا۔ کریم بھائی، دھپ دی کریم۔ واہ بھائی واہ۔ ٹھیک ہے ویور، اللہ پاک تہانوں خوش رکھے، زندگی رہی تاں اڳلے ولاگ وچ ملسوں، بائے۔ اللہ حافظ۔ بند کر۔